Donc, on a deux méthodes pour l'exercice 3. Je ne sais pas si T. Et c'est T est le variable d'échange. D'accord. Donc, d'abord, on a l'exercice 3, 4. Écrire un algorithme qui permet de saisir le prêt acheté d'un article, le nombre d'articles N et le taux de TVA et qui fournit le prix total TTC correspondant, sachant qu'il y a une réduction de 10% sur le prix acheté si le nombre d'articles dépasse 100. تعلمنا من l'exercice 3 غلطت في هذه ما الكاز مع عمرها ما كتكون فيد بالعكس خصنا نقولوا ما كنعرفوش اش كاين فيها لا ليكزارسيس 3 تعلمنا بلا كاينه كنزيد واحد لاكاز الا بغينا نديرو اون بيرميتاسيون سيركولير. المهم هنايا غيكون عندي لي زوبيراتور اي لي كونديسيون. غنتعلم في ليكزارسيس 4 كيفاش نستعمل لي زوبيراتور اي لي كونديسيون في الالغوريثم ديالي. المهم خصنا نعرفوا لي زانفورماسيون على هاد الاش تي و تي تي سي ماشي الدومين ديالنا. المهم خصنا نعرفوا شي حاجه عليه. عندنا دي زانفو ها هما انفورماسيون ان الا كانت انفيريور à 100 le prix total TTC égale HT fois 1 plus TV fois N. Facteur fois N. Le nombre d'articles N, il est quand supérieur à 100, le taux de TVA, TTC, égale HT moins 10 fois HT sur 100 facteur fois N fois 1 plus TVA. هادو دي زانفو هاما باش نقدروا نبداو نكتبوا الالغوريثم ديالنا. دونك الالغوريثم ديالنا سامبل algorithme le TTC variable en déclaré 3 variables les réels HT TVA et TTC en réel. يعني يقدروا يكونوا مثلا 100 درهم فاصلة 5 باغ اكزومبل مثلا ان اون اونتيي بوزيتيف. ما يمكنش نقول بياسونس داكشي علاش نومبر دارتيكل فهمتي خدا اونتيي بوزيتيف. HT ou TVA ou TTC ce sont des nombres فلوس اللي غيتعطاو. Début écrire donner le prix acheté. Regarde. Donner le prix acheté. L'écran, je vais utiliser faire. Un sixième مثلا 100. رجع l'algorithme. Lire, acheter. Système, le PC ou la machine, يقرا acheter. Écrire, donner le taux de TVA. Lire, TVA. Aïe. Donner le taux de TVA 20. Ah ouais, 20. يعني البيسي ولا لا ماشين تسيزات فيه 20. من بعد écrire donner le nombre d'articles. Lire N. Donner le nombre d'articles. عطاه 10. من بعد غنديرو si N inférieur à 100 alors TTC غتاخد واحد لا فالور ديال HT fois facteur 1 plus TVA fois N. لاحظوا انني هادشي اللي كتبتو هنايا لي زانفو اللي بديت بهم واللي خصكم تعرفوهم اللي حطيتهم هنايا جيت حولتهم ان الغوريثم اون ستركتور حولتهم ان ستركتور ها نتوما. سينون يعني الا ما كانش ان انفيريور à 100 راه بيان سور غيكون سوبيريور à 100 هي سينون. دونك TTC غياخد لا فالور ديال HT moins facteur 10 fois HT sur 100 ها نتوما sur 100
fois facteur 1 plus TVA fois n. Fin si. Écrire le prix total est virgule TTC. Fin de mon algorithme. يعني ملي جا هو غيحط مثلا غيدخل لو بري acheté c'est 100 et le prix TVA c'est 20 et le nombre d'articles c'est 10 le prix total غيتسيزالي من بعد ما غيدير هاد الكالكولاسيون غيشوفوا ان هنا عندنا ان بعدا شنو انفيريور صغر من 100 ياك دونك 10 حيت 10 غيجي غيطبق هاد الانستركسيون غيدير هاد لو كالكول مع هادو وفي الاخر غيعطيك لو بري توتال تي تي سي اللي هو 1200 دونك فان باش نشرح هاد لو طابلو لو صغيور اللي كاين هنا سي لا غام دونك ان نومبر دارتيكل ديكلاريناه على انه اونتيي بوزيتيف ماشي ضروري انستو على بوزيتيف المهم اونتيي دونك خدا دو زوكتي في لا رام بالنسبه لاش تي و تي في ا اي تي تي سي ديكلاريناهم على مام دي ريال الان ريال تياخد 4 اوكتي 1 2 3 et 4 تفهمنا